السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ دی ویڈیو دے نال۔ جی دوستو، ویڈیو اڳے بݨیندا رہناں میں، تے میں آکھیا جیڑھا نا ساݙا جیڑھا ماضی ہے، ساݙے ماضی دے جیڑھے ہیرو ہن، ساݙی اڄ کل دی نوجوان نسل کوں پتہ ہووݨا چاہیدا ہے کہ ساݙے ماضی دے ہیرو کیجھے ہوندے ہن۔ اڄ کل تاں نوجوان سوشل میڈیا دے اتے کوئی ڈاکو جیڑھا کلاشن چائی کھڑوتا ہے، انہاں کوں ہیرو بݨائی ودا ہے، کوئی کہیں کوں ہیرو بݨائی ودا ہے، لیکن جیڑھے اصل ہیرو ہن نا، اے اس وقت، وقت دی ضرورت ہے کہ اساں اپݨی نوجوان نسل کوں اپݨے جیڑھے ساݙے ہیرو ہن، انہاں دے بارے چ ساکوں ݙسݨا چاہیدا ہے، ساݙا اے فرض ہے۔ تو دوستو، اڄ میں تہاݙے واسطے جیڑھا ہک ہیرو، ساݙے پنجاب دا جیڑھا ہیرو ہے مسلماناں دا، اس دی اڄ میں تہاکوں داستان سݨیناں۔ اس دا ناں ہے نظام لوہار۔ یقین کرو، نظام لوہار او بندہ ہے جݙݨ شہید تھیا ہے، تاں اے واحد جنازہ ہے دنیا دی تاریخ دے وچ، جیندے وچ لوگ پیسے ݙے کے جنازے وچ شامل تھئے ہن۔ 18,000 بندہ اوندے جنازے دے وچ شریک تھیا ہئی۔ 2 روپے انگریز اس نے اوندے تے فیس رکھی ہئی، بھئی جیڑھا نظام لوہار دے جنازے تے آوے، او 2 روپے ݙیوے تاں جنازے دے وچ آوے۔ تساں ݙسو بھئی، اے تقریباً 1837 دا یا 36 دا واقعہ ہے، یعنی کہ 1857 والی جنگ آزادی کولوں پہلے دا۔ اس ٹائم تساں آپ اندازہ لاؤ بھئی 2 روپے the value کتنی ہئی۔ اس ٹائم 35,000 روپیہ اکٹھا تھیا ہئی انگریز حکومت دا۔ او اتنا مشہور ہئی کہ انگریز اوندے تے اس ٹائم 10,000 روپیہ نقد تے 4 مربع زمین، اے اوندے تے انعام رکھا ہویا، جیڑھا کہ بہت بڑا انعام ہے۔ ہݨ آنے تہاکوں میں ݙسیندا بھئی نظام لوہار کون ہے۔ جیویں کہ ناں کول پتہ لڳدا کہ اے ہک غریب گھرانے دے وچ پیدا تھیا ہے، جیڑھا لوہار فیملی نال اس دا تعلق ہے۔ ہک متوسط ہی اساں نہ آکھ سڳدے، غریب خاندان ہے۔ پیو اس دا فوت تھی ڳیا ہے، ماء اس دی لوکاں دے گھراں دے وچ کم کار کر کے، محنت مزدوری کر کے اس کوں پلیندی ہئی، سنبھیندی ہئی۔ ہک اے ہئی تے ہک اس دی ہمشیرہ ہئی۔ اے ݙو بندے ہن، ہک اس دی والدہ، ترے بندے ٹوٹل ہن اس گھر دے وچ۔ انگریز دے جیڑھے ظلم و ستم ݙیہدا ہئی تے اس کوں بڑی تکلیف تھیندی ہئی۔ اس ٹائم جیڑھا اتھاں ایس ایچ او ہن، اڄ کل تاں اتھاں اس ویلے ہک انگریز ہئی کیپٹن موہل، کوہل ہئی یا موہل ہئی، میں خیال کوہل ناں ہئی اس دا۔ او اتھاں ہئی، تعینات تھی ہویا ہئی۔ ظلم و ستم اس دے ٻہوں زیادہ ہن، لوگ اوندے کول تنگ ہن۔ بنداں کوں، ڄٹاں کوں، کساناں کوں او بیگار واسطے نپ گھنویندا ہئی، پھٹیک ݙیندا ہئی۔ عورتاں دیاں عزتاں لٹݨا، اے اوندا پسندیدہ مشغلہ ہئی۔ تنگ ہئی اس کول عوام۔ ہک ݙیہاڑے گھر ہئی کونا، جیڑھے گھر آئے تاں اس دی بھیݨ روندی ٻیٹھی ہئی، کپڑے اوندے پھٹے ہوئے ہن، اوں آکھیا کی ڳالھ ہے؟ تاں اس آکھیا کہ جیڑھے تساں بھٹی دے وچ اتھاں اپݨے تہہ خانے دی جیڑھی تساں ہتھیار بݨیندے ہاوے، او کہاڑے، برچھے، چھرے، اے ہتھیار بݨا کے جمع کریندا ہئی، بھئی کݙاں ایندی لوڑ پئے سڳدی ہے۔ تاں اس آکھیا انگریز کوہل آیا ہئی کیپٹن، تے اس جیڑھا نا تہہ خانے دے وچ ہتھیار سارے جیڑھا نا اس برآمد کر گھدے۔ تے اماں کوں اس مارے، اماں فوت تھی ڳئی۔ کمرے چ ڳئے تے ماء موئی پئی ہے۔ بھیݨ دے اس جیڑھے حالات ݙٹھے تاں اوہی خراب ہن۔ بھیݨ اوکوں ݙسیا کہ میݙے نال وی اے کم تھی ڳیا۔ بہرحال اس اپݨی ہمشیرہ کوں، اپݨی بھیݨ کوں نال لے، اپݨا اوندا ہک دوست ہے محمد شفیع، مسلمان ہے۔ او شفیع کول آئے کہ توں مہربانی کر، میری بھیݨ نال نکاح کر ہݨے۔ دستی مولوی کوں سݙن، اوندے نال نکاح اوندا پا چھوڑن۔ اس توں بعد اتھوں او ہک ویران حویلی ہئی، ککراں آلی حویلی مشہور ہئی۔ اتھاں اس آ کے تے رات گزاری ہے۔ ݙوجھی رات وت اس تھاݨے دے اتے حملہ کیتا ہے تے جیڑھا او اس دی ماں دا قاتل ہئی، اس دی بھیݨ دی عزت دا جیڑھا لٹیرا ہئی، کیپٹن کول انگریز، اس اوکوں مار ݙتا۔ سویرے علاقے اچ حال حال پئے ڳئی بھئی جنہاں نظام لوہار کیپٹن کول کوں مار ݙتا ہے۔ عوام بڑی خوش تھئی، خاص طور کسان برادری تے ٻہوں خوش تھئی کہ ہک ظالم کول ساݙی جند چھٹ ڳئی ہے۔ اس توں بعد اے وت کجھ ݙیہاڑے گزرے، ݙو چار ݙیہاڑے، پنج ست ݙیہاڑے، وت اس ونڄ کے تے ہک ٻیا انہاں دا افسر ہئی، اس دا ناں ہے رونالڈ۔ اس رونالڈ کوں ونڄ کے تے اس کوں مار ݙتا۔ اس توں بعد اے دہشت دی علامت ہئی انگریز واسطے۔ ہک ݙیہاڑ اس دی ملاقات تھیندی ہے، ہک ٻیا مشہور باغی ہئی، سوجا سنگھ، سکھ ہئی۔ اس دی ماں، اس دا ناں ہے میتاں کور، اوندے نال ملاقات تھئی ہے تے او روندی ودی ہئی۔ ایں پچھے، خیر ہے اماں، کیوں روندی؟ اس آکھیا، میکوں تیں سنڄاݨیا؟ اس آکھیا، نہیں اماں۔ اس آکھیا، میں سوجے سنگھ دی ماں ہاں تے سوجے سنگھ کوں پولیس گھن ڳئی ہے نپ کے، باغی ہے۔ اس آکھیا، اماں توں بے فکر تھی کے گھر ونڄ، سوجا سنگھ تیݙے کول پہنچ ویسی۔ اس توں بعد اے اتھوں روانہ تھئے، رات تھئی ہے، تھاݨے تے اس حملہ کیتے، سوجے سنگھ کوں اس اتھوں آزاد کروا گھندا ہے۔ او تھاݨہ ہئی غالباً کمال چشتی، او جگہ دا ناں ہے جتھاں او تھاݨہ ہئی، جتھوں اوکوں آزاد کروا کے گھن آیا ہئی۔ اتھوں آزاد کرا کے تے حویلی اچ گھن آیا، اوندی ماں دے حوالے کیتا، بھئی اے تیݙا بیٹا آ ڳئے۔ اس وقت اوکوں وی اپݨا پتر بݨا گھدا نظام لوہار کوں میتاں کور۔ اس آکھیا، اڄ توں بعد توں وی میݙا بیٹا ہیں، میݙے ہݨ ݙو بیٹے ہن۔ تے توں چھوڑ جنگل ویرانے کوں، توں وی اتھیں میݙے نال رہ۔ او وت اتھائیں انہاں دی حویلی چ انہاں دے گھر راہوݨا شروع کر ݙتا ہے۔ ݙوہیں وت باغی ہن تے ݙوہیں دلیر جوان وی ہن۔ اس توں بعد اے راتی ٻاہر نکلدے ہن، ڄٹاں کوں کنونس کریندے ہن بھئی میلاں ٹھیلاں دے اتے جتھاں انگریز نظر آوے اس کوں مار ݙیو تے نعرہ لاؤ بھئی تساں ساݙی برصغیر اچ نکلو، ٻئی ڳالھ کونی۔ تے انہاں ہر پاسے جیڑھا نا اے سمجھو بھئی انہاں دے ناں دا ڈنکا وڄدا ہئی۔ انگریز حکومت اتھاں وت ایندے سر دے اتے 10,000 روپیہ انعام تے 4 مربع زمین لا ݙتی۔ اے وت اپݨی کاروائیاں دے وچ مصروف رہندے ہن۔ تے سوجے سنگھ کوں پتہ لڳا کہ میݙی ماں بیمار ہے۔ سوجا سنگھ جیڑھا نا اپݨیاں ساریاں سرگرمیاں چھوڑ کے گھر آ وڑا تے ہک رات نظام لوہار وی آ وڑدا ہے۔ اوکوں پتہ لڳدا ہے بھئی اماں بیمار ہے، اسے کوں اماں سݙیندا ہے۔ جیڑھے اتھاں آئے تاں اتھاں اوکوں ہک ٻئی ڳالھ دا پتہ لڳا ہے کہ ہک لڑکی ہے ڄٹاں والے کھوہ دی، جیندا ناں ہے چھیما ماچھݨ۔ ماچھی قوم نال اوندا تعلق ہے۔ اوندے نال سوجے سنگھ دی ہیلو ہائے ہئی، پیار محبت عروج تے پہنچا ہویا ہئی۔ تے کجھ دوست ݙسیندن تاریخ دے وچ کہ چھیما ماچھݨ کوں پلانٹ کیتا ڳیا ہے۔ بہرحال اللہ بہتر ڄاݨدا اس کوں پلانٹ کیتا ڳیا یا نہیں کیتا ڳیا۔ اس آکھیا یار بھئی عورت دا پیار تاں مرد کوں بزدل بݨا ݙیندا ہے۔ اس چھیما کوں سائیڈ تے سݙا، اس کوں سمجھایا بھئی ایویں کر، ساݙا ہک مشن ہے، اساں اپݨی زندگی اس مشن واسطے مخصوص کر ݙتی ہے۔ اس واسطے جیڑھا نا اساں اپݨی زندگی جتنی ہے اسے مشن وچ صرف کریسوں، تے توں مہربانی کر سوجے سنگھ کوں توں ہٹ ونڄ۔ اوں سوجے سنگھ کوں آکھیا بھئی تیݙا جیڑھا دوست ہے او تاں میکوں بھٹکیندا ہے، تے اے تے جیڑھا نا کم خراب ہے، توں اس کوں جیڑھا نا کوئی ایندا بندوبست کر۔ اوں آکھیا توں فکر ہی نہ کر۔ چھیما ماچھݨ جیڑھے سوجے سنگھ کوں بھڑکائے، تاں سوجے سنگھ جیڑھا ہے نا، راتیں اطلاع کیتی ہے تھاݨے دے وچ، بھیڑیاں والا ہئی تھاݨہ جیندا، جتھاں او انہاں کوں لڳدا ہے۔ انہاں کوں آکھے، راتیں نظام لوہار میݙے گھر ہوسی کہ وائے۔ بس راتیں پولیس پہنچ ڳئی ہے، ٻاہروں کنڈا ݙتا نے، الا کیتا نے، اتوں چھت پٹی نے تے فائر شائر کیتے نے۔ ایندے کول جیڑھیاں گولیاں ہن، ایں وی مقابلہ کیتا ہے۔ بہرحال اتھاں نظام لوہار شہید تھی ڳیا ہے۔ پورے علاقے اچ بڑا غم و غصہ ہئی کہ نظام لوہار شہید تھی ڳئے، نظام لوہار شہید تھی ڳئے۔ نظام لوہار جیلے شہید تھیا تاں انگریز آکھا بھئی اتھاں تاں مخلوق ہوسی ٻہوں زیادہ ایندے جنازے تے، بھئی چلو 2 روپے ٹیکس لا ݙیو، جیڑھے جنازے تے 2 روپے ݙیوے تاں جنازے تے آوے، نہیں تاں نہ آوے۔ بھئی ان جیڑھا نا 2 روپے جو سن عوام نہ آسے۔ لیکن اس دے باوجود 18,000 بندہ اوندے جنازے دے وچ شریک تھیا، 35,000 روپیہ انہاں the tax بݨا ہئی۔ وت اس کوں جنازے توں بعد اے سارے اپݨے پاکستان دے وچ قصور دے وݙے قبرستان دے وچ اے دفن ہے۔ بہرحال اس توں بعد میتاں کور کوں پتہ لڳ ڳیا کہ میݙے پتر سوجے سنگھ جیڑھا ہے نا، مرواوݨ والا سوجا سنگھ ہے۔ اس آکھیا جیڑھا نا، اے کم ٹھیک نہیں۔ اتھاں وت انہاں دے نال ہک تریجھا سنگتی وی ہئی، جیندا ناں ہئی جبرو، چھانگے بانگے دے وچ رہندا۔ او وی انہاں دے نال شامل ہئی۔ جبرو اڳاں ݙسیندا ہے کہ جیڑھی میتاں کور ہئی، اس اپݨے پتر سوجے سنگھ کوں برچھی نال جیڑھا نا قتل کر ݙتا ہے۔ تے جبرو گواہ بݨا کے آکھیا اس کہ میں اس کوں اپݨی ٻتری دھارا کونا بخشیساں۔ او ایں حرام موت مر ڳیا۔ نظام لوہار ہک ساݙا تاریخ the hero ہے۔ ساݙے ہک ݙو پنجابی فلماں وی اس نظام لوہار تے بݨیاں ہوئیاں۔ انتہائی دلیر آدمی ہئی۔ اللہ پاک اس کوں غریق رحمت کرے۔ اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ دوستو، اساں تاں دعا ہی کر سکدے ہیں۔ تے اگر تہاکوں اے کہاݨی پسند آئی ہووے تاں میکوں کمنٹ وچ لازمی ݙسائے کہ ساݙا حق بݨدا ہے، ساݙا فرض بݨدا ہے کہ اساں جیڑھے ساݙے تاریخ دے ہیرو ہن، اپݨی نوجوان نسل کوں، آوݨ والی نسل کوں اے ݙساؤں کہ انہاں کوں وی پتہ ہووے کہ ساݙے بزرگاں کتنیاں قربانیاں ݙتیاں ہن۔ اے اڄ دی ویڈیو ہے دوستو، کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔